سلام طعنا هبلنا تخاتاتلتي أخسماوين مرخب حفاش AMN نزي ساعات زيت سنادو زيناتات إنه فلما أرأست زينا حزب تقراي نزي حقا وقود الله حوحاتن بكبل يقبوا عيلهم عيتقيتات شو ردا نبعلهم حيل سلامي لهم نزي تقوعوا حيلتات زبتن مسرح بقود الله حوحات أمتات كمزتت حازة تفليتو أب تقراي بسن كزكايت زلو ما حيل ململان قفان محبراوي كرولاو يقافح كان زلو تقاليتو عليتاوي سرعات عاليو ناب ديمقراطي زسقاقر مراحي كاب نوح موالي كذكر اللو تبحيلو نايزيو من كالوتن زرزر كسعديو تنامي كتتال حزب تقراي نزي حقاو قدل حوحاتن بكبلي قبايلهم عيتقيتاتشو ردا بريزيدنت وجب ديمقراطياوي سمرت تقراي سمرت كاموون أمخاري قدرات مبراغ أفريكا قداماي منسترن عيتقيتاتشو ردا قفادو يبل سلامين قس بزبل مري حساب أبا مسكلات دبابا أدي ساباب زي تخايد سلاماو سلف ترخيبهم مدرز اسمعون تخونو زي حقاو قد الله حوحات قابل الحزب تقراي زفت موقفان وطعان كل سابك قاوم كمزقبا حبيروم قد الله حوحات ورا وقب منزا حزب بمفررحن تراي زي كونس عفان حقتات بموضع حزبنا نابك بيت سغاين قفعن يدار قولو بزقد سرعات نزفلت شعبية ونزقرم سرعات قفا بمزرقح تقراي بزيرقاتن هوكاتن زتملت كبابن مقبار يسرحنو عرديتات عبوق نايز سانوم دكن حزن كيوتزلن زترفو دكن مدحان دمتن يسمع اللوا ازيد حرقو جلة عبلعلتن عرديتات مقرفتي في الزمن طيتي تقوسن اللوز بلو عيتقيتاتشو مناسينا قففة ناب إرتران سودانن يسدوم زلو أزازي حقاو قجلة زفتمو زلو تقبار يأكل كنبلو لنا دمايلوم كان دي علامة زي سلامة وسلف دمايبلو سممعنة بريتوريا بزتمالا من قد كفت أمن مقبار متحسسابيو حوحات قداي تفنغلت مفتحن ترخيبون بمسارة حقا منقستي حقاو ناي تقراي كبابتاتن تتملسون عجندو كمزودا بمسقا اتمدب كي تقبر جيرو ورلو بريتوريا بلغها مرققاز مالت أكال تفيدرشن ملي أتخون مالتي خالي دي لي تهاليو خالي دي لي سرعات بزلو منقد صغير منقد كلي هاو صحيح بوجلة دحرت بريتوريا خيفت معنقف فيدرال بنقستي بتدقاقا مزقبرنا يوم سممعات بفلاي مجارشا خلتشحن عسرت شوعاتن نمفتسام دارجان أي تتحيلتات يكون كلهم عين التواريدهم تسمع معنا اللي يترفع نابد حريت كملة سمقوار بزعوا تفناقلت محساب زي خنس ناتهم تقبل حساب زي ترقاقص ملت حزب تقراي ولا تتسنقق تتودى زي انت يوم زخونو دحرات زفطر وشقر مخانو عند عدينا نقلص كنخل لنا سكفتاتات كنوقل لنا فيدرال منقس بزوقس هوقس له فيدرال منقس بزنقفخ نقفخ له ابزو قداي زي حزون تخون فيدرال منقستي نصعواص امو انتاي فصمنا نيلنا قلطيفنا زعنقف زول حيلي تفناقلتنا مبربتهم زبلسلو سرع من محدار فطر زغلو مرصا زغبرو لخنታት نفطر زبل قلصي متكللو اذا متكل زي تزي فتش خايو ناي بحق ديو ناي بحق نابزل ترتانታት كتو يقبال حزون تخونه زي حزبنا كمتحاجه حيزو ناي بكناتن بورا خناتن حزبنا ناب حدغا يودق زل حيلي عقب كبال خللو بريتوريا استفروا المخنيات كلهم ديليتاتنا كلهم باغتاتنا كاوخينات وصاي بسلام انطرح كنود سلاستحاسب تزي خوينو مس فيدرال منغستي بحاري مخالي منقد زهلونا فلالاي مس بلصقنا بارتي بحاري مخالي منقد زهلونا فلالاي سلازي نبره وي سلاز طفا يكون حزون انت هونه زخونه يخون ديليت يالونا زخونه يخون حتوتات يالونا أفلالايتنا بسلاماون منقد نمفصام زخل سرح كنسرح إنا كننقاساقس قبنا كم تستوى على فيدرال تاي قبر زبل اي بريتوريا فصاصما اب نصواصو لساعات من انتي سرحو تاي خو غودلو زبل بقلصي نمصلو خنታት ስለዝፍጠር زي نريلو مخنيات له كخنات وصاي منباري كالن يلو زامن حيل ግን ዝሞተሉ خنات يخونه وين اي قربا بيتسوتاتم بسدراتاتم زموتلو خنات يكون عديتات دقن ربعه خمسه دقن زسوات زقورو يقولعت كيترفه كواغونا تمنطلو دق 10 6 10 7 عام دربر ገበኑኒ ዝፍጸመሉ ሁነታት ይዘሎ ስለዚ ትግራይ ገበን ኣብ ልዕሊ ገበን ዝፈጸመ ሻዕብያ መጻወት ክትኾን ዝገበረ حزون
دقنا ناقففة فقودو كامبتات ساحل فقودو كامبتات سودان نادر ويزركب حيلي عقب كبهال خدلو فدرال حلافي نتلو انتبهال حزب تግራይ አካል ህዝብ ኢትዮጵያ ኣብዚ ዝመጽ ዘሎ መንእሰይ ስደተኛ ይኾነ ነው ዓዱ ስለ ዝመጽ ዘሎ ግን ተፈናቀሊ ንዓበይቲ ማሕበራዊ ሽግራት ይሳጥሐሉ ንዓበይቲ ናይ ናብራ ሽግራት ይሳጥሐሉ ናይ ዓበይቲ ናይ ጸጥታ ሽግራት ይፈጥሐሉ ተወዲብና እዚ ጉዳይ እዚ ክፍታሕ ፌደራል መንግስቱን እኹል ቆልዓታዩ እዚ ጉዳይ እዚ እኹል ትኹረትዩ መንእሰይ ትግራይ ናብ ዓዱ ክሳብ ዝምለስ ናብ መረበቱ ክሳብ ዝምለስ ከም ማንም ዜጋ ተኸቢሩ ዝነበረሉ ኩነታት ምፍጣር ክሰርሕ ክኽእል ኣሎ በዚ ኣጋጣሚ እዚ ምምሕዳር ኣዲስ ኣበባን ከንቲባ ኣዳነችን ኣብዚ ጉዳይ እዚ ዝጀመሮ ምንቅስቃስ ስለ ዘሎ እግረ መንገደይ ከመስግን ይደልየ نبعلم حيل سلام لهم نزتوع حيلتات زبطن مسرح بجل حوحات أنفت كم زتتحازة تفلتو بدكتور دبرتون قبل ميكائيل زتمر حسب سبا حلفت ميديا أبوش دا تقراي عبي سقات فتيرو أرقاويان ولدن هتاناتن جهو بمحاز حيل سلام إدوم كابو ناي مقداد استراتيجي تكباراوين مكبار أب تقراي أنفت كم زتتحازة تقليتو قالت سلطانن وشتاوي مسرح حابن بوليتيكا تقراي نابحدوش حدقنيا معرافة سقاقيرلو اتوم تمالي بحبار دويلوم زتواقو مرحتي لومي أبلع لسبيل ولدن هتاناتن ناي مأسارن جهو ناي محازن سقوم تتاتك وسدو أنفت محازوم أب منغو تقارو زلو مكففال زسفح كبيد بسلاز فترن مخانو ارنا تقلت ايو أبقوني نبعلوم حيل سلام تقراي تي بي اف لوم زتوعو تسليفوم نزتبهالو حيلتاتن مقداد دقوم ويولدوم كأسرو زئزز حدوش بوليتيكاون وتادراون أنفت كم زتحانتت وشتاوي منجتات حبيروم ازي بدكتور دبرتون قبل ميكائيل ابيلو نحلفت ميدياتات زتوهاب حدش ممرحي اب منغو هزبي عبي سنبادن سقاتن فاتيرو كمزلو كابتوم تساتفتي اتزا تزرخبنا يو حبريت هرقاقيتو ኣብቲ ጉዳይ ሰፊሕ ክትትል ዝገብሩ ኣካላት እቲ ጉጅለ ሕወሓት ሒዝዎ ዘሎ መትከልን ናይ ቃልሲ ሜላን ዘይቕበሉ ወገናት ንምድኻም ተባሂሉ ብጉጅለ ሕወሓት ሓድሽ መምርሒ ወፂኡ ብነጠፍቲ ማሕበራዊ ሚድያን ሚድያታትን ኣቢሉ ናይ ራዕዲ ሓበሬታ ክፍኖን ወለዶምን ውላዶምን ከይእሰሩ ሰጊኦም ኢዶም ክህቡ ዝዓለመ ምዃኑ ተፈሊጡ እቲ መምርሒ ብፍላይ ነቶም ሓራ መሬት ሒዝና ኣለና ኢሎም ባዕሎም ናብ ዝፅውዑ ሓይሊ ሰላም ትግራይ ዝተፀንበሩ ኣባላት ስድራ ቤቶም ዒላማ ዝገበረ እዩ ድማ ተባሂሉ ኣብቲ ምስ ሓለፍቲ ሚድያታትን ዝተፈላለዩ ኣካላትን ዝተገበረ ናይ ዋዕላ መድረኽ ዝተሳተፉ እሙናት ምንጭታት ከም ዝገለጽዎ እቲ ጉጅለ ሒዝዎ ዘሎ ናይ ኩናት ኣንፈት ዘይኽተሉ ሰባት ደቆም ወይ ወለዶም ብፍሉይ ክእሰሩ ብምግባር እቶም ኣባላት ሓይሊ ሰላም ተመሊሶም ኢዶም ክህቡ ፅዕንቶን ምፍጣር ዝዓለመ እዩ ቃል ብቓል ድማ ኣዶ ወይ ውላድ ዘይፈትሖ ፀገም የለን ኩለኹም ነጠፍቲ ማሕበራዊ ሚድያታትን እዚ ናይ ራዕዲ ሓበሬታ ኣሰራጭው ዝብል ኣንፈት ተዋሂብዎም ኣሎ እዚ ሓድሽ ስጉምቲ ኣብ ልዕሊ ንጹሃን ዜጋታት ብፍላይ ድማ ኣብ ልዕሊ ኣረጋውያን ወለድን ህፃናትን ዒላማ ዝገበረ ብምዃኑ ንሰብኣዊ መሰላት ዝጣበቑ ኣካላት እውን ስጋኣቶም ይገልጽ ኣለዉ እቶም ስድራ ቤታት ብምእሳር እቶም ኣባላት ሓይሊ ሰላም ንቤተሰብና ክንብል ብዝብል ስነ-ኣእምራዊ ፅዕንቶ ተገዲዶም ኢዶም ክህቡ ዝብል ተስፋ ዘንበረ መምርሒ ምዃኑ ተሓቢሩ ኣሎ እዚ ምንቅስቓስ እዚ ኣብ ልዕሊ ህዝቢ ዝበፅሕ ዘሎ በደላት ብልዑል ደረጃ እናጋደደ ይኸይድ ከም ዘሎ ዘረጋግፅ ሓቂ ምዃኑ ተሳተፍቲ እቲ ዋዕላ ኣረጋጊፆም ኣለዉ እቲ ኣብ ትግራይ ዝረአ ዘሎ ውሽጣዊ ምስሕሓብ ሓይልታትን ኣብ ልዕሊ ህዝቢ ዝፍፀም ዘሎ ሓዱሽ ናይ ማእሰርቲ ወፍርን ነቲ ዞባ ናብ ዝኸፍአ ፖለቲካዊ ቅልውላው ከየእትዎ ተሰጊኡ ኣሎ ኣብ ትግራይ ብሰንኪ ዝካየድ ዘሎ ናይ ሓይሊ መልመላን ገፋን ማሕበራዊ ቅልውላው ይጋፋሕ ከም ዘሎ ተገሊጹ ደቂ ሰባት ንመሰሎምን ንድሕንነት ደቆምን ድምፆም ከስምዑ ኣብ ዝጀመርሉ እዋን ብሓይሊ መሳርሕን ማእሰርትን ክዕፈን ምፍታኑ ናይቲ ኣብ መወዳእታ ዘበን ዝርከብ ስርዓት መለለይ እዩ ዝብል መርገፂ ዘለዎም ፖለቲከኛታት ከም ዝበልዎ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ትግራይ ዝፍፀም ዘሎ ማሕበራዊ ዓፈናን ገሰት ሰብኣዊ መሰላትን ድማ ነቲ ሓቂ ብግሁድ ዘመስክር ኮይኑ ኣሎ ኣብ ክልል ትግራይ ብሰንኪ ዝካየድ ዘሎ ናይ ሓይሊ ወታደራዊ መልመላን ሰፊሕ ገፋን ኣብ መንጎ ወለድን ሓይልታት ፀጥታን ዘሎ ወጥሪ ናብ ዝለዓለ ደረጃ መብፅሑ ዝሓበሩ ናይ ዓይኒ መስኻኽርን ፀብፃባትን ነዚ ስዒቡ ድማ ኣንጻር እቲ ተግባር ድምፀን ተስማዕ ኣዴታት ይእሰራ ከም ዘለዋ ኣረጋጊፆም ካብ ዝተፈላለያ ከተማታት ትግራይ ብፍላይ ድማ ካብ ርእሰ ከተማ መቐለ ዓድዋ ሃገረ ሰላም ዓብዪ ዓዲ ዝባን ገደና ራማን እንደርታን ዝወፁ ፀብፃባት ከም ዝሕብርዎ
ኣብዚ ዝሓለፈ እዋን ኣዴታት ኣብ ልዕሊ ደቀን ዝካየድ ዘሎ ናይ ሓይሊ ግፋ ብምቅዋም ናብ ኣደባባይ ወፂአን ተቃውሞአን ኣስሚዐን እየን። ይኹን እምበር እቲ ተቃውሞ ስዒቡ በቶም እቲ ጉጅለ ዘዋፈሮም ዕጡቃት ሓይልታት ጸጥታ መጠነ ሰፊሕ ማሰርትን መፍርራሕን ይፍጸም ከም ዘሎ ኣረጋጊጾም እቲ ህዝባዊ እምቢታን ተቃውሞን ንምቁፅጻር ዝተጸገመ ናይ ሕወሓት ስርዓት ነቲ ዘጋጠመ ናይ ኣዴታት ናዕቢ በአዲስ አበባ ዝተሰረዓ እየን ክብል ሓላፍነት ካብ ርእሱ ንምውራድን ሓቀኛ መልክዕ እቲ ጸገም ንምሽፋንን ይፍትን ከም ዘሎ ፖለቲካዊ ተንተንቲ ይገልጹ። እንተኾነ ግን ሕድሕድ ተጋሩ ኣብዚ እዋን እዚ ነቲ ዘይዲሞክራሲያዊ ተግባራት ጉጅለ ሕወሓትን ብናበለ ከም ዝርከብን እዚ ኩነታት ዘሻቐሉ እቲ ስርዓት ድማ ዝኸፍአ ሰብኣዊ ጥሕሰታት ይፍጽም ከም ዘሎን ይንገር። ሓይልታት ጸጥታ ነቶም ካብቲ ናይ ሓይሊ ግፋ ዘምለጡ መንእሰያት ንምድላይ ነተን ኣዴታት ውላድ ክናምፃ ብምባል ጸቕጢ ይገብሩለን ከም ዘለውን ብሰንኩ ድማ ናብ ማእሰርቲ ዳጉንወን ከም ዘለውን ጸብጻባት የመልክቱ። እቲ ስርዓት ናይ 6 ወርሒ ህፃን ዘለዎ ኣደ ከይተረፈ ብምእሳር ማሕበራዊ ክብርታትን ሰብኣዊ መሰላትን ብግሁድ ይጥሕስ ከም ዘሎ ዝገለጹ እቶም ወገናት ውላዶም ሓቢኦም ተባሂሎም ዝተጠርጠሩ ወለዲ ክሳብ 50,000 ብር ዝበጽሕ መቕጻዕቲ ገንዘብን ክሳብ 25 ዓመት ዝበጽሕ ናይ እስራት ፍርድን ደንጊጉ በደላት ኣብ ልዕሊ ህዝቢ ቀፂሎም ኣለዉ። እዚ ኣብ ዝተፈላለዩ ከባብታት ትግራይ ዝካየድ ዘሎ ናይ ሓይሊ ግፋን ዘይሕጋዊ ማእሰርትን ኣብ ማሕበረሰብ ዓብይ ቁጥዕ ልዕሉ ይርከብ። ከም ፖለቲካዊ ተንተንቲ ገለጻ እዚ ሕዚ ተፈጢሩ ዘሎ ናይ ሕብረተሰብ ሕርቀትን ጸቕጥን ሓደ እዋን ገንፊሉ ናብ ኣደባባይ ሓበራዊ ተቃውሞ ዝወፃሉ ዕድል ሰፊሕ እናኾነ ይመፅኣሉ ኢሎም ኣብ መወዳእታ ነቲ ጉዳይ ዘመሳጠሩ ፖለቲከኛታት ነበር ቀዳማይ ሚኒስተር መለስ ዜናዊ ህዝቢ እምቢ እንተይሉ ነገር ኣኽቲሙ እምቢ ዝበለ ህዝቢ መላስ የብሉን ክብል ዝተዛረቡ ታሪኻዊ ሓሳብ ብምጥቃስ ኣብ ትግራይ ዘሎ ህዝባዊ እምቢታ ንጉጅለ ስርዓት ሕወሓት ናይ መወዳእታ ጠርዚ የብፅሑ ከም ዘሎን ማሕበራዊ ቅልውላው ይዕምቆ ከም ዘሎን ኣረዲኦም። ኢትዮጵያ ኣብ ቀርኒ ኣፍሪካ ዘሎ ጂኦፖለቲካዊ ምስሕሓብ ኣግሂዳቶ። ኢትዮጵያ ንዜጋታት 119 ሃገራት ኣብ መዕረፊ ነፋሪት ቦሌ ቪዛ ክወሃብ ክትፈቅድ ከላ ንዜጋታት ኤርትራ ሱዳንን ግብፅን ካብቲ ፍሉይ ናይ ቪዛ ዕድል ወፃኢ ክኾኑ ወሲና። እቲ ሓዱሽ ናይ ቪዛ ፖሊሲ ኢትዮጵያ ኣብ ቀርኒ ኣፍሪካ ዘሎ ጂኦፖለቲካዊ ምስሕሓብ ዘንፀባርቕ ምዃኑ ተገሊጹ። ኢትዮጵያ ሓደሽቲ መምርሕታት ምእታው ቱሪስት ንምእዋጅ ዝዓለመ ዘተኣታተወቶ ናይ ቪዛ ፖሊሲ ምስ ፍሉያት ጎረባብቲ ሃገራት ዘለዋ ዲፕሎማስያዊ ወጥሪ ዘጉልህ ስጉምቲ ክትወስድ ከም ዘገደዳ ዘኢኮኖሚስት ገሊጹ። በዓል መዚ ኢሚግሬሽን ዜግነትን ኢትዮጵያ ንዘፈር ቱሪዝም እቲ ሃገር ንምንቅቃሕ ብዝዓለመ መገዲ ዜጋታት ናይ 119 ዝተመረፀ ሃገራት ናብ መዕረፊ ነፋሪት ቦሌ ክበፅሑ ከለው ብቐጥታ ቪዛ ክረኽቡ ዝፈቅድ ሰፊሕ ናይ መእተዊ ፖሊሲ መምሕያሽ ምግባሩ ኣፍሊጡ። ይኹን እምበር እዚ ዘተመሓሸ ቀሊል ኣሰራርሓ ንዜጋታት ጎረባብቲ ሃገራት ዝኾና ኤርትራ ሱዳንን ግብፅን ብንጹር ወፃኢ ከም ዝገበረት ሓቢሩ ኣሎ። እቲ በዓል መዚ እዚ ሓዱሽ መምርሒ ተፈጻሚ ዝኸውን ጥራይ እቶም ብኣየር ገይሮም ናብ ኣዲስ አበባ ዝኣትውን ዕዶት ከካይዱ ዝደልዩን ቱሪስት ጥራዩ ክብል ኣፍሊጡ። እቶም ብቑዓት ዝኾኑ ገያሾ ናብቲ ሃገር ንምእታው እንተወሓደ ን6 ኣዋርሕ ዝጸንሕ ሕጋዊ ፓስፖርት ክህልዎም ከም ዝግባእ በዓል መዚ ኢሚግሬሽን ኢትዮጵያ ኣፍሊጡ። ብመሰረት ተንተንቲ ፖለቲካ ቀርኒ ኣፍሪካ እዚ ናይ ቪዛ ፖሊሲ ለውጢ ኣብቲ ዞባ ዝረአ ዘሎ ዘይርግእ ኩነታትን ፖለቲካዊ ምስሕሓብን ዘንጸባርቕ እዩ። ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ዶክተር ኣብይ ኣሕመድ ቅድሚ ሕዚ ኣብ ዝሃብዎ መግለጽታት እዘን 3 ጎረባብቲ ሃገራት ኤርትራ ሱዳንን ግብፅን ኣብ እዋን ኩናት ትግራይ ንጹር ረብሓታት ኢትዮጵያ ክሰርሓ ከም ዝጸንሓ ብወግዒ ምክሳቶም ዝዝከር እዩ። ክኢላታት ጂኦፖለቲካ ከም ዝገለጽዎ ኣዲስ ኣበባ ብሓደ ሸነኽ ቁጠባ ንምሕያልን ቱሪዝም ንምስሓብን ክፉት ማዕጾታት ክትፈጥርን ከላ ብኻልእ ገጽ ግን እቲ ዘሎ ዘባዊ ወጥሪ ንፖሊሲ ድሕንነት ዶባታ ክውስን ከም ዘገደዶ ዘርኢ እዩ ይብሉ። ብፍላይ ኣብዚ እዋን እዚ ሱዳን ኣብ ውሽጣዊ ቅልውላው ኣብ እትርከበሉን ምስ ኤርትራን ግብፅን ዘሎ ዲፕሎማስያዊ ዝምድናታት ዝሑል ኣብ ዝኾነሉ እዋን እዚ ውሳነ ምሕላፉ እቲ ሃገር ንሃገራዊ ድሕንነታ ቀዳምነት ትህብ ከም ዘላ መርኣይ እዩ ተባሂሉ ኣሎ። መንግስቲ ኢትዮጵያ ነዚ ውሳነ ንምትግባር ምሉእ ምድላዋት ከም ዝገበረ ክሕብር ከሎ ኣብ ሃገራዊ መዕርፎ ነፈርቲ ቦሌ ዝርከቡ ሰብ ሞያ ቪዛ ነቲ ሓዱሽ ኣሰራርሓ ንምትግባር ተዳልዮም ከም ዘለው ተፈሊጡ ኣሎ። ይኹን እምበር እዘን ዝተገልጻ 3 ሃገራት ነዚ ውሳነ ብዝምልከት ክሳብ ሕዚ ዝሃብኦ ወግዓዊ መልሲ የለን። ዓሌታዊ ስርዓት ኣልዩ ናብ ዲሞክራሲ ዘሰጋግር መራሒ ኣብ ነዊሕ መዋዕል ክዝከር ኣለዎ ተባሂሉ
أتي أب أفريقياوያን መራሕቲ ተዳዕኒኑ ህዝቢ ብምርጋፅን በመጭቋንን ፍናን ዝስምዑ ናይ ወንበር መራሒ ኣሊኻ ዲሞክራሲያውን ልምዓታውን መንግስቲ ምህናፅ ዓንቃፈት ተሓሳስባ ኢሎም ዝሓስቡ ንመዋላት ዝነገሱ መራሕቲ ኣፍሪካ ኣብ ክፍሊ ጠርኒፉ ዲሞክራሲ ብተግባር ዘምሃረ ዓሌታዊ ስርዓተ ወጊዱ ዲሞክራሲያዊ መንግስቲ ኣብ ደቡብ ኣፍሪካ ዝተኸለ ኔልሰን ማንዴላ ብብርኪ ዓለም 11 ሐምለ 2018 ዓ.ም ዘሎንግ ዎክ እቲ ነዊሕ ጉዕዞ ዝተሰመየ ሓድሽ ዲጂታላዊ ተሞክሮ ህይወትን ቃልስን እዚ ዓብይ መራሒ ዘርኢ ሓድሽ ናይ ኦንላይን መድረኽ ብኽብሩ ተዘርጊሑ ይብለና ውድብ ሕቡራት መንግስታት ኣብዚ ሕዚ እዋን ዓለምና ብዝተፈላለዩ ግጭታትን ማሕበራዊ ዘይማዕርነትን ኣብ እትሕመሰሉ ዘላ እዋን ሓደ ሰብ ንዓለም ብኸመይ ክቕይራ ከም ዝኽእል ዘዘኻኽር ዓብይ ፍጻመ 11 ሐምለ 2018 ዓ.ም ተባሂሉ እዚ ንመላ ደቂ ሰባት ናይ ናጽነትን ፍትሕን ተምሳሌት ዝኾነ መራሒ ኢሎም እውን ምስሊ ቃልሱ ህያው ኮይኑ ይርከብ መላ ማሕበረሰብ ዓለም ነቲ ኔልሰን ማንዴላ ንናጽነት ፍትሒ ማዕርነት ሰብአዊ መሰላትን አገልግሎት ወዲ ሰብን ዘበርከቱ ዘየሐስስ አስተዋጽኦ በመዝካር بعبية تنبل تخبيرهلو حبرات هاجرات كم زحبرو إذا عمتها وتنبل زي نتي مانديلا زنبرو ناي نوح عمتات ناي قالت تاريخن نستو زقرفوه يا ورسن مسنادن أفريقاوያን مرحتي كم مرايا كوسدوون علم كتم مهارلون حجاز مخانو يرد كابوانا بيت صحفة حبرات هاجرات وتوقعوا مجلس كم زملكتو وانا تحفي حبرات هاجرات أنطونيو غوتيريز بمخنات زمعال تزيفو لملغتهم محلالي فملو اتوم وانا تحفي أب ملغتهم أنا كل ጊዜ በቲ ማዲባ ማለት ማንዴላ ዝሕለፉ ህይወትን ሰባት በሓባር ምስ ዝሰለፉ ዘይካል ነገር ከም ዘየለ ዝገለጸሉ አንደበት አነ ንባዕለይ ይተባባዕየ ክብሉ ገሊጾም ወሲኸሙውን መጻይ አቢድናይ ዘሎ ስለዚ ሎምን ኩሉ መዓልትን ነቲ ማንዴላ ዝነበሩ ናይ ፍትሓውነት كل ذات غلالات معرن سلاماويتن عالم راي حزنا نقدميت كنت بقوم يقبع بمبال نملا حزب عالم تاوي تغريبهم نايلو معامت انبل فوليز قابرو حدش ديجيتالاوي مدرخ بوغع سرح بمجماريو ازي زلونج ووك تواهلو زتسيما مستقابراو تمكرو زخونا سبب انترنت عبيلو ناي نيلسن مانديلا ناي هيو التاريك اتزحلفو ناي إسران شوعاتن عمتات ناي بيت ماسر تتنعاتن دحار ندبوب أفريكا كابعليتاوي أبارتايد فاليو ناب ديمقراسي زمرحلو مسرحن بعنقوت كرداز حجز ديجيتالاوي مدرخيو أموجة مرحت أفريكا نمنتاي كابتن ناطنت فتح معارنت سباي مسلاتن ناقل قلوت ورد سابن نيلسن مانديلا زوسرو تبقسو زي مهارو زبن حتو زقدفة اتبحتاو مرحي إذ زخري نيلسن مانديلا 7 دقيق كاب جيزيون بموفاي نمحبر سبوم سناي قبرك عايو تاوعيت قريب هلو إذ 7 دقيقة زتمرتلو مخنيات نيلسن مانديلا مسلا من سباي مسلاتن عبز قبرو قالسي 7 عمتات بملو نهز بسلا قال يكبل ودب حورات هاجرات أفليتو مانديلا بسهلا زرعيو زي حلال تنعات عمل عالم نزركبو قدوداتن قفعاتن هزبتات عابينا يتسفع عند خوينو يذكر كم زلون قاليتو ودب حورات هاجرات نفس وكف والكسب عب كبابي ونزلو محبراو تقامات المفتاح ناي مانديلا قالتي هي او تمكرون كجهدن توعو كاب أخسماويان مرخب حفاش نايزعلت زيناتات كتكتاتلو زانيحكم نمكتتالكم نمسكن نزترفو مدباتنا سناي جيزي